بسم اللہ الرحمن الرحیم۔ منی سالے نیما چہ شمارا پرمہریں سلام سر باتاں۔ دران ویلا چیر ترتگیں ورناہانی پٹ و پولا دیمروئی اتکگ، بزاں کہ سوبمندی حاصل بیتگ۔ نوکتریں ہالانی ردا مرچی بیگاہ ءَ دران ءَ چیر ترتگیں ورناہانی پٹ و پول ءِ کار ءَ دو ورناہانی دست گندگ بوتگ۔ نی گرانیں مشینانی سرا کونڈگ ءِ کار دارگ بیتگ، ہمے ہاترا تاکہ کنٹاں بزاں کہ اعضاہاں آزار و نقصانے مرسیت، پمیشکا دستانی سرا کار کنگ ءِ عمل بندات بیتگ۔ پٹ و پول ءِ دوران ءَ تلمب ءِ چیرا چیر ترتگیں دو ورناہانی دست گندگ بیتگ انت، بلے دوئیں دست لڑتگ بیتگ انت۔ ہما جاہ ءَ کہ کنٹ بزاں کہ اعضا گندگ بیتگ انت، ادا چہ مزنیں مشینری ءِ کار دارگ بیتگ، ہمے واسطہ دانکہ کنٹاں بزاں کہ لاشاں نقصانے و ضررے مئیت۔ نی دستانی سرا کار کنگ ءِ عمل بندات کتگ ءُ دریا ءِ آپ دیما آیگ ءِ سوب ءَ ریسکیو ءِ کار ءَ باز مشکلات ءِ دیمپان بئیگا انت۔ آپ ءِ پشت ءَ روگ ءَ پد، پدا دوبارہ ریسکیو ءِ کار بندات کنگ بیت۔ ورناہانی ہمت، ورناہانی محنت، ورناہانی جہد مرچی ستا کرزیت۔ آیانی محنت، جہد، اے جاگہ ءَ اتکگ و سر بیتگ کہ آیاں سوبمندی رستگ کہ آ مطلب کنٹانی بزاں کہ لاشانی درگیجگ ءَ سوبمند بیتگ انت۔ اے باز، باز جوانیں و جوانمردی کارے کہ ورناہاں مطلب شپ روچ نہ چارتگ، بلکیں شپ روچ توکا محنت توکا بیتگاں و مرچی اے حد تک رستگاں۔ مردماں سک باز یعنی جہد کتگ آپ ءِ دارگ ءِ، ہمے جاگہ کوہ داتگ ءُ ڈوک داتگ ءُ مزنیں مزنیں سنگ داتگ ءُ تاکہ آپ بوشتی، بلے شما زانئے کہ دریا ءِ گورم سک مزن انت، چوش کہ دران ءِ دریا ءِ گورم اے درستیں دریانی گورماں چہ مستر انت، پمیشکا دریا ءَ موقع نہ داتگاں جوان کہ مطلب آ کوہ آپ ءَ داشت کت بکناں۔ آخرکار آپ گیش بیتگ و آپ ءَ نہ اشتگاں مردمانی بزاں کہ کنٹانی درجنگ و کشگ ءَ۔ بلے انشاءاللہ مردمانی کوشست و جہد ہمیش انت کہ نی مزنیں حد تک کامیابی رستہ، مارا سوبمندی رستہ۔ نی دیمترا انشاءاللہ ما لاشاں پدا پٹ پول کنیں و کشیں۔ نی شمارا گوں دزبندی ایں کہ اشانی واسطہ دعائے مغفرت بکنے و خاص کار اشانی لوگ والانی واسطہ دعا بکنیت کہ اللہ تبارک و تعالی اشاں صبر ءِ ہاٹی بدنت و پرچا کہ یک بلاہیں دردی گپے۔ ظاہریں ہبرے یک مردمے ءِ لوگ توکا مطلب چار کس بروتیں، چار جوان بروتیں، آئی دلا مطلب آئی لوگ والانی دلا چی گوزیت۔ مئے دست، مئے شمئے دست بس ہمے دعا ہست رسی کہ ما شما اشانی واسطہ نیکیں دعا بکنیں و اللہ تبارک و تعالی اشاں ببخشیت و اشاں جنت نصیب بکن و باقی اشانی لوگ والاہاں صبر ءِ ہاٹی بدنت۔ و ہمایانی واسطہ ہم دعا بکنیت، نیکیں دعا بکنیت کہ آیاں اے کار ءِ خیر تہا وتی دست مان کتہ، بزاں کہ ورگ و چرگ آرتگ و یا کہ دگہ مطلب ہمت کتہ یا کہ شپ ہمودا بے واب بیتگاں یا کہ وتی محنت، وتی جہد، وتی کسانیں کسانیں بالاداں گوں کتگ۔ اللہ تبارک و تعالی آیانی اے کار ءِ خیر ءِ تہا برکت و ثواب مان بکنت۔